بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اڄ میں بݨیندی پئی ہاں کڑھی۔ اے سارا سامان میں کٹھا کر گھدم۔ اے بیسݨ وغیرہ چھاݨ گھدم۔ اے ݙہی کوں جھیرݨا وغیرہ مار گھدم۔ ایکوں چھاݨ گھدم لسی کوں، لسی بݨا گھدم۔ اے جیڑھا نا میں بیسݨ ہݨ وچ پیندی پئی ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے میں بیسݨ مکس کر تے ولا میں دیگڑی چولھے تے چڑھیساں۔ اے سارا سامان، اے سارے مرچاں میں کٹ گھدم۔ اے جیڑھا ہے لہسن، ادرک، اے وغیرہ بݨا گھدم، کٹ گھدم۔ اے ایندا سامان میں اکٹھا کیتی ٻیٹھی ہاں، پکوڑیاں دا ہی۔ اے نال مرچاں ہی، پیاز ہی، آلو ہی، سارا کجھ میں بیسݨ وغیرہ چھاݨی ٻیٹھی ہاں، پکوڑیاں دا سامان اکٹھا کیتی ٻیٹھی ہاں۔ اے ادھا بیسݨ میں ایندے وچ سٹیم لسی اچ، تے ادھا جیڑھا نا ادھے دے پکوڑے بݨیساں۔ تے کڑھی اچ پکوڑے پمدے رہ ویندن، مزیدار بݨدی ہے کڑھی۔ اڄ میری ول ویڈیو ݙیکھ تے کیویں بݨدی ہے۔ اے میں مکس کریندی ٻیٹھی ہاں ہتھ نال، جو اے چنڳی طرح تے مکس تھی ونڄے، جو اے بیسݨ رہ نہ ونڄے، تے ڳوڑھے ڳوڑھے ودے۔ اے پورا مکس تھی ونڄے تاں مزیدار بݨدی ہے، نہ تاں اے عجیب جیہا ذائقہ آندے۔ اے نہیں ولا مکس تھی سڳدی، چمچ وغیرہ نال ہلاؤ تاں او بیسݨ رہ ویندے۔ اے سارے سامان میں کٹھا کر گھدم، کٹ گھدم، دھوئی گھدم، ماشاءاللہ سارا سامان تیار کر گھدم۔ ہݨ جیڑھا نا میں اے لسی وغیرہ سارا کجھ صاف ستھرا بݨا تے چھاݨ تے، اے چھاݨی اچ میں چھاݨیم جو پھٹ وغیرہ نہ ہوون، مزیدار نہیں بݨدی۔ ایں جیڑھا ہے، ایکوں چھاݨ گھنو تے مزیدار بݨدی ہے، پھٹ وغیرہ لسی ݙہی دے نہ ہوون۔ الحمدللہ، اے میں بݨا گھدم، چھݨی ڳئی ہے، صاف تھی ڳئی ہے، اے مکس تھی ڳئی ہے۔ زیادہ بیسݨ چنڳا نہیں لڳدا، جو بیسݨ زیادہ ہووے تاں مزیدار نہیں بݨدی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں دیگڑی کوں چولھے تے چاڑھ گھدی ہم۔ اے میں ہݨ وچ گھیو پیندی پئی ہاں۔ ماشاءاللہ، الحمدللہ، گھیو زیادہ پمدے، کڑھی وچ مزیدار بݨدی ہے۔ ہݨ میں پیاز وغیرہ وچ پیندی پئی ہاں۔ اے پکاوݨ دا طریقہ ہوندے، کڑھی پکاوݨ دا ایہ طریقہ ہوندے۔ کافی لوک جیڑھے ہوندن لسی وغیرہ پا، سارا سامان وچ سٹ تے کھڑا ݙیندن، او مزیدار نہیں بݨدی۔ اے ہر چیز کوں بھنݨا پوندے۔ اے دال چینی، لونگ، کالا مرچاں، اے میں جیڑھا وݙی الائچی، اے پیندی پئی ہاں۔ اے ضروری ہوندے پاوݨ۔ ہݨ جیڑھا نا میں اے سادہ مرچاں، اے کٹی ٻیٹھی ہاں، اے پیندی پئی ہاں۔ سادہ مرچاں کٹ تے پویندے رہندن، مزیدار بݨدن۔ اے ہر چیز کوں بھنݨا پوندے جو کچا نہ رہ ونڄے۔ لال مرچاں میں پیندی پیاں 1.5 چمچ، جو ساریاں مرچاں میں ڈھیر ساریاں کٹ کے سٹی ٻیٹھی ہاں۔ ہݨ جیڑھا ہے میں تھوڑا جیہا پاݨی دا چھنڈا مریندی پیاں۔ ہݨ جیڑھا میں ادرک پیندی پیاں یا ہلدی۔ اے نمک پیندی پیاں۔ ہݨ پاݨی دا چھنڈا مریندی پیاں، تے مرچاں چنڳی طرح تے بھنیج ونڄن۔ تھوڑی جیہی میں میتھی پیندی پیاں، تے میتھی چنڳی لڳدی ہے، مزیدار بݨدن پکوڑے۔ ہݨ ذرا میں ایکوں مکس کریساں۔ اے مکس تھیسے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے میں آلو، ساریاں مرچاں، اے وچ پا گھدا، پیاز وغیرہ، اے دھنیا وغیرہ، اے دھنیا ڈھیر سارا پمدے ایندے وچ۔ ہݨ میں ایکوں مکس کریساں۔ اے نالو نال کڑھی بݨسے کھڑی، پکوڑے شروع کر ݙیساں۔ کجھ پکوڑے وچ پمدن کڑھی دے وچ۔ الحمدللہ، میں پکوڑے نال نال تیار کریندی پیاں، کڑھی میݙی چڑھی کھڑی ہے۔ پکوڑے دی ویڈیو تاں میں پہلے سٹی کھڑیاں، میں سنگ بیسن پہلے بݨا تے ݙکھا گھدن مسالہ۔ ہݨ جیڑھا نا میں شروع کر ݙتا ہاں بݨاوݨ۔ اے نال نال میں پکوڑے بݨیندی ٻیٹھی ہاں، اوݙوں میݙی کڑھی چڑھی کھڑی ہے، کڑھی بݨی ودی ہے۔ الحمدللہ، کڑھی تیار تھی ڳئی ہے، ماشاءاللہ مزیدار بݨی ہے، پکوڑے تیار تھی ڳئے ہن۔ ہݨ میں دھنیا پیندی پیاں، پہلے دھنیا سٹیا ہم، ہݨ جیڑھا نا میں گرم مسالہ ہی پیندی پیاں۔ اے تھوڑا جیہا دھک مار تے اے پاوݨا پمدے۔ ہݨ میں سکا دھنیا تھوڑا جیہا اے مروڑ دے وچ پیندی پیاں۔ جے کجھ موٹا موٹا ہووے، مزہ کریندے، بریک چنڳا نہیں لڳدا۔ ماشاءاللہ، الحمدللہ، کڑھی تیار تھی ڳئی ہے، مزیدار بݨی ہے، کلر ہی چنڳا ہے، مزیدار لڳدی پئی ہے، کھاوݨ وچ چنڳی لڳسے۔ میں ہݨ جیڑھا نا وچ اے پکوڑے بڑے سٹیندی پیاں۔ ݙیکھو پکوڑیاں the colour کیجھا ہے، مزیدار بݨین۔ وچ دھنیا ساوا ڈھیر سارا پاتم، پیاز پاتم، سارے مسالے، پورے پورے مسالے پاتم۔ اے سارے پکوڑے وچ پیندی پیاں، ماشاءاللہ، الحمدللہ۔ ماشاءاللہ، الحمدللہ۔ مزیدار بݨی ہے، ݙیکھ سڳدو کہ اے کڑھی the colour ہے، مزیدار ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہݨ میں برتن وچ پیندی پیاں، اے ڈونگے چ۔ اے ݙیکھ سڳدو کہ اے پکوڑے the colour ہا، کہ اے کڑھی the colour ہے، مزیدار ہے۔ خوشبو چنڳی آندی پئی ہے۔ ماشاءاللہ، کڑھی میں ڈونگے چ پا گھدم، مزیدار بݨی ہے، خوشبو چنڳی آندی پئی ہے، کلر ہی چنڳا ہے، ماشاءاللہ۔ تساں میݙی ویڈیو کوں لائک کریجو، شیئر کریجو۔ اللہ حافظ۔